लफ्ज मेराज लघवी माने ऊपर जाना, ऊपर चढ़ना, और शरी माने सु खास वाका, सु खास मोजिज युस अंजाम आव बजरिये रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। खसन वके तन बुराकन रुम कुर्निया, खसन वके तन बुराकन रुम कुर्निया, तमिस फरे मो जिब्रई लनीता। सवार ये पे सवार सपदो का सवार तिस आसन ये पत आजमोमुत आसन सुन पत करन के, मगर ये गोडनिक लटि सपदस कह सवार अमिस बासान यह अजीब चीजा होड़ हिश कर रुम कर गो मौली साहब वन अम आई होड़ हिश कर, मगर जिब्रील अमीन थमोवस शान, जिब्रील अमीन थमोवस पुश्त खबरकार खबरदार चे वल्ला यह सवारा ये न खोतमोत, चे वल्ला यह सवारा ये न खोतमोत, गो बरे पुश्ति खोदे जा ये न हेतमोत, गो बरे पुश्ति खोदे जा ये न हेतमोत। फट जिब्रील अमीन थमोन अमिस सवार हुन कमर पुश्त ले सबर कर, आज ताल छुन ऐ पे युथ सवार सवार सपुदमुत अंद अमिस सिपारी अंदर सूरह बनी इसराइल अंदर यह मेराजुक वाका यह जश्न न माल न वर्स, यह लूको ये अंदर तो बेन जायन तड़न जायन ख्याल कोर्मुत न कह जश्न न माल न वर्स। वार समझो अगर यह वर्स आसे माल आसे जश्न आसे तेल गोस बेवरी यह दो मनोमुत रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। कत करो सिर्फ बहसीत मुसलमान बहसीत मुस्लिम थो सारे तंजीम वटित थो सारी प्रोग्राम वटित बहसीत मुसलमान करो कत अकल वन अगर यह वर्स आसे मोल आसे जश्न आसे दो दो ये आव दो 27 रजब शब अम दो दपन है आज शबी मेराज है आज वर्स आज मेराज मोल कोई जाय तारीख इस्लाम कहीं पर सबूत नहीं है, बल्कि सिर्फ पैगाम आख इंसानियत दरवीशी नबर नीरत करो तुम कत बहसीत मुस्लिम बहसीत मुसलमान यह मेराजुक सबक पैगाम तमाम कायनातस बिलुमूम इंसानियतस बिलुमूम अहले इस्लाम बिलखसूस अवे वोन बड़ गहराई अंदर वस। अल्लामा इकबाल अलैहि रहमान दबन सबक मिला है ये मेराज मुस्तफा से मुझे कि आलम बशरियत की जद में है गर्दू। गो 53 वरी ब्रोट आ वन इंसानियतस इंसान हसा वाति हर आज क्या कमाल नील आलम सिट्राम जोनी पे वात मरीखस पे वात सुरैयास पे वात ये मेराजुक वाका ये फलसफे बह वन तुह आज वर्ष दलील के बल्कि वन बह फलसफ क्या मेराजुक मकसद क्या इंसानियतस क्या दुत अमि मेराज सन रब्बुल आलमीन बजरिये रसूल अकरम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम। सूरह बनी इसराइल अंदर सूरस अंदर हजरत मूसा सद कौम तारीख जमान नजूल शामिल हिजरत ब्रो आख वरी गो यह वाका पेश सूरह बनी इसराइल नाजिल हिजरत ब्रोट आख वरी यानी मेराज पत आख वरी गस्थी कोर हिजरत हजरत रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम। और सबक क्या शामिल यह पराट खेन खतर मंजगूल खेन खतर
लड़ू बागरावन खातर डेढ़ गंड खातर अत अंदर फलसफ बनी इसराइलन तो बनी इस्माइलन यी वन तिमीन मुतनबे करन तिमन यी वजाहत करन जी मस्जिद हराम काबतुल्लाह हरम मुबारक बे मस्जिद अक्सा यमन दनवनी जिम्मेदारी हसा संभाल रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मेराजुक फलसफी बनी इसराइलन तो बनी इस्माइलन दनवे हजरत याकूब अलैहिस्सलाम सिंदन औलादन अंदर यमन यी वन जे हरम पाक मक्कतुल मुकर्रम या मस्जिद अक्सा दनवनी सरबराही कर रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिहि व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु बिलहक़्क़ि बशीरन व नज़ीरा व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द रशद व मन यअसिल्लाह व रसूलहु फ़क़द दल्ल व गवा वला यदुरुल्लाह शयअन इल्ला नफ्सहु अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अला फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअतुन व कुल्लु बिदअतिन दलाला व कुल्लु दलालतिन फिन्नार अम्मा बाद क़ाल अल्लाहु तआला व तबारक फिल कुरआनिल मजीद वल फुरकानिल हमीद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना लहु हौलहु लिनुरियहु मिन आयातिही इन्नहु हुवस समीउल बसीर अल्लाहुम्मा रहमना बिल कुरानिल अज़ीम अल्लाहुम्मा अश्फिना बिल कुरानिल हकीम अल्लाहुम्मा अंसुरना फ़इन्नका खैरुन नासिरीन अल्लाहुम्मा अर्ज़ुक़ना फ़इन्नका खैरुर राज़िक़ीन अल्लाहुम्मा अफ़्तह लना फ़इन्नका खैरुल फ़ातिहीन
یا ودود یا ذل العرش المجید ویا فعال لما یرید یا مغیث اغثنا یا مغیث اغثنا یا ذا الجلال والاکرام اشفع امراضنا یا حلل المشکلات حل كل مشكلاتنا يا شافي الأمراض اشفى أمراضنا اشفى أمراض الحاضرين الغائبين اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم استر عوراتنا وآمن رواتنا الله ربي لا أشرك به شيئا الله ربي لا أشرك به شيئا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کیا عالم بشریت کے زد میں ہے گردوں کیا عالم بشریت کے زد میں ہے گردوں بے شمار حمد و ثنا تعریف تحمید تقدیس یہ رب العالمین یہ سوری کائنات وجود اندر اونمت کائنات ذر ذر شو گواہ شاہد ثبوت ضرور چھ کائنات پود کرن وول حضرتی اللہ جل جلالہ جل شانہ اخ پود کرن وول بیچ کائنات اندر تمام مخلوقاتن ہند ضروریات پور کرن وول اوے چھ سند اسم گرامی اللہ یا رب ربک مانے گو سہ ہستی اس پنس پود کرمت سن تمام ضروریات پورے ہیکہ کرت یلی اللہ تعالیٰ سند امہ ذات مبارک مختصر تعریف کان ضرورت چھن تیل رب مان پت پنن حاجات مشکلات مسائل فریاد اللہ تعالیٰ سورائے بے کنی جائی ننک کنی جائی دپت گو کان ہیکن انسان سن ضروریات پور کرت نہ انبیاء کرامن اندر نہ صحابہ کبارن اندر نہ بزرگان دینن تولیاء کاملین اندر یم چھ پان تی مخلوق خالق شاہ حضرتی اللہ جل جلالہ جل شانہ اور ام چھ اس واضح کرم قرآن مجید اندر لئن شکرتم لازیدنکم ہرگاہ تُہۍ میٲنِس سوٗزمٕتِس پٮ۪ٹھ شکر بجاینو بار بار تعریف و تحمید بیان کریو رب العالمین سند لازیدنکم بکر پنس سوٗزمٕتِس اس میں تُہۍ عطا کوٚر رُت بکر تتھ اندر ہُریر ولئن کفرتم ہرگاہ تُہۍ ناشکری ہُنٛد مظاہرٕ کٔرِو
ہرگاہ تُہۍ کٔرِتھ دٔپِو نہ حظ کتہِ کِہیٖنۍ نہٕ تیٚلہِ دپن اللہ تعالیٰ بہٕ ہسا چھُس غنی عن العالمیٖن مےٚ چھنہٕ تُہنٛدِ شُکر گُزٲری ہٕنٛز ضروٗرت البتہ یہِ چھُو تُہۍ پننہِ خٲطرٕ مزید رٕژر ژھانڈان از دربارِ حضرت اللہ جل جلالہ جل شان سورہ رومس اندر اللہ تعالیٰ بیان کرن اولم یرو ان اللہ یبسط الرزق لمن یشاء کیا تُہۍ چھِو نا وچھن تُہۍ چھِو نا سمجھن بے شک رب العالمین ان اللہ یبسط الرزق بے شک اللہ تعالی رزق باگراون لمن یشاء ید خاطر پسند چھس یمس یوتا پسند چھس دن وول حضرت اللہ جل جلالہ ویقدر آگو باگراون وول ویقدر کمس کوتاہ دم کمس کوتاہ چھ ضرورت کمس کوتاہ کر بہ عطا یہ تہ اللہ تعالیٰ کانس مشورہ ہیوان نہ رزق بڑن تعیزو ست نہ کندوریو ست نہ پھتلو ست نہ درود نجات پرن ست رزق باگراون وول تقسیم کرن وول کمس کوتاہ دم امیک انداز در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ ان فی ذالک لآیات لقوم یؤمنون ان فی ذالک لآیات لقوم یؤمنون سورہ روم کی آیات اللہ تعالیٰ فرماون ات اندر تش نصیحت تمن لوکن ہند خاطر لقوم یؤمنون یم ایمان شانن رب العالمینس یم ایمان تھاون قائم یت عقیدس پہ لا شریک ذات و صفاتس اندر حضرت اللہ جل جلالہ جل شانہ بی جائے فرماون اللہ تعالیٰ برو پہن بی سورہ شورہ اندر تہ هو الذی اس رب العالمین یہ سوزن تہ رزق آسمان پہ زمی بارش تراؤن ست شبنم تراؤن ست یمو چیزو مزے چھن نیرن رزق البتہ یم چھ باعث بنن آسمانچ بارش شبنم آفتابچ گرمی زونی ہند روشنی یم چھ باعث بنن سانن ثمرن سانن میوجاتن سانس رزقس قائم و دائم روزنس اندر ہریر کرنس اندر اللہ تعالیٰ ات فرماون ات اندر تہ نشانی تمن لوکن ہند خاطر یم ایمان انن حضرت رب العالمینس جل جلالہ جل شانہ غرض امسی رب العالمین سی تعریف التحمید آدم علیہ السلام اس پیٹ رسول کریم استائی صلی اللہ علیہ وآلہ وسلم یم تے حضرات انبیاء کرام مبعوث سپد یمو دس یہ دعوت پن وقت پنن امتن انسانیتس لا شریک زانہن ذات صفاتس اندر حضرت اللہ اور ام پت روز یہ ذمہ داری علماء کرامن یمن اندر صف اولس اندر بزرگان دین اولیاء کاملین دنیا کے مختلف علاقن اندر پریت علاقس اندر دنیا کا علاقہ چھ سہ یوت اللہ تعالیٰ سن دین واتناون خاطر بزرگان دینو واریا محنت مشقت کرت یہ کلمہ حق واتنو حتیٰ کہ امریکہ جبرالٹر جرمنی اسرائیل یورپ چائنا
यमन सारे इलाकन अंदर अल्लाह ताला सिंह बरगुजीद बंद हजरात औलिया किराम अलैहि रहमा वतमित अल्लाह ताला सं यह कथ बावन खत तिम गई कामयाब सानि कशीर अंदर केंद्रा यती हजरत मखदूम कश्मीरी हो रहमतुल्लाहि अलैह लगेट इलाक पे हजरत शेख नूरुद्दीन रहमतुल्लाहि अलैह कई मोहस अंदर जन पत के आई नबर पे हजरत शाह हमदान रहमतुल्लाहि अलैह इमिस अमीर कबीर रहमतुल्लाहि अलैह तिश वनान के आई नबर पे हजरत सईद सिमनानी रहमतुल्लाहि अलैह हजरत नूर शाह बगदादी रहमतुल्लाहि अलैह के पन्नी वादी अंदर या कश्तवाड़ पे हजरत बाबा जैनुद्दीन सखी रहमतुल्लाहि अलैह गरज आख औलियाउल्लाह आख वली खुदा सानि खतर सरमाय तिहिज मेहनत तिहिज मशक्कत यह लामिसाल हेको न आज सा मेहनत तो मशक्कत कर यस तिमो कर सानि वादी अंदर यित मगर जाह वोनुक न मे दीजो वोट मे बनजो जुट जाह वोनुक न बह बनहा असेंबली मेंबर जाह वोनुक न बह बनतो पंच तिमन मकसद ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम या वादी नबर बेन मुल्कन अंदर हजरत शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाहि अलैह बगदाद किस नवोही इलाकस अंदर दरसगाह कायम कर दरस कुरान पढ़ वाज तबलीग कर मदरस खोल अमी से दिसन दावत लोकन अकीद तौहीद बे इत्तिबाई हजरत सरवरी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम और अश जिम्मेदारी औलियाई किरामन हिंदिस अत मिशनस आबियरी करनिच युस मिशन तिमो त्रो कलिमा तैयबच रोशनी अंदर ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह अवै वोन सन बुजुर्ग आलिम दीन मौलाना अब्दुल गनी शुफियानी रहमतुल्लाहि अलैह मुसलमान यस दपान सुई बंजी है हा मुसलमान यस दपान सुई बंजी है क्या मुसलमानों कोर्मुत नजर तल ती अंजी है क्या मुसलमानों कोर्मुत नजर तल ती अंजी है अमी साहिबन वोन दोपन यह औराद फतहियात फतूहुल गैब यह औराद फतहियात फतूहुल गैब सबक शाह जीलानो शह हमदान हासिल कर सबक शाह जीलानो शह हमदान हासिल कर मैंने अर्ज कर मकसद बुनियादी का इस्लामुक रूह अकीद तौहीद इत्तिबाई हजरत सरवर कायनात सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अल्लाह ताला सिंदिस तारीफन सत हम्द सना सत बेशुमार दरुद सलाम आज ईंदम ता सुबह क़ियामत बरजात अकदसी हजरत रसूल रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम तिमो ये मक्कतुल मुकर्रमास अंदर 1445 हिजरी दाखड़ी हुज बे गो 1455 बल्कि 58 वरी ब्रोट अमी अकीद तौहीद क्रेख दिस आवाज दित नार कोर बुलंद मक्कतुल मुकर्रम कन गली कोचन अंदर दुश्मन बने जानी दुश्मन बने जिसमें मुबारक आओ लहू लहान करन पाई मुबारकन आई जख्म वातनावन सोशल बाइकाट आव करन करीब करीब 2 वरियन आव सोशल बाइकाट करन तिमन सत यथ जुर्मस पे यह वन ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह इम दोस गमित बस वच वन बार बार दुआ करन
تم کی برکت پہ واتن اللہ تعالیٰ دل چھس یسن زِ پرٛٮ۪تھ کانٛہہ مسلمان گوٚژھ اور واتن تو واتنٲیو رب العالمین اہل و عیال ہیتھ بار بار واتن آز تہِ اگر باب السلام کی نبر نیرو یم گٔمٕتۍ آسن تمن یی نظرِ تل یعنی مٲنتو آفتاب کھسنہٕ کہِ اندٕ دروازٕ یم چھِ کعبۃ اللہ باب السلام یا باب عمر یا باب فہد یا باب قریش بیٚیہِ درواز شپٲرۍ اتن چھ نزدیک لکٹ مکٹ ٹنلہ ناک اتن لکٹ مکٹ نزدیک ات ٹنلس پت کن لکٹ لکٹ بال جورا شعب ابی طالب اپری کن اور ون ات شعب ابی طالبس اندر یمن دون بالن درمیان یس جائے زمین ات اندر آئی 2 ورین محصور تھون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم جرم اوسیتی قولو لا الہ الا اللہ اقتدارش لڑائی اس نے غلط فہمی کنس روز اقتدارش لڑائی اس نے ہرگز لڑائی اس رب العالمین سن لا شریک تسلیم کرنے تو رب العالمین ہت بد شریک ٹھہراون والن درمیان 2 ورین آو سوشل بائیکاٹ کرن تیل کیا کھان کن سات آب زمزم رات کت عزیز رفیق واتناون نت حلال جانورن ہند ہوکمت چمڑ حلال جانورن ہند ہوکمت چمڑ آبس اندر پر کرت وزنائت یہ آب چین یہ غذا 2 ورین تائیں رسول کریم صلی اللہ علیہ وسلم 2 وری گئی کہ انسان کھڑا مکس اندر ہے اسماش یمن سی زیادتی کرن یہ سانی قومک یمن کرتو نرمی آئی کرن واپس آئی مگر ناروز برقرار قولو لا الہ الا اللہ ناروز برقرار قولو لا الہ الا اللہ زون مناسب اگدو حضرت رسول کریمن صلی اللہ علیہ وسلم یت مکہ کس اند پکس اندر تہ دمہو اس نظر مکس اند پک یم نزدیک علاقہ ات اند پک دمہو نظر تمن تان تہ واتناوہو یہ دعوت حق ذہن مقدسس اندر آو دل مبارکس اندر آو گسونا طائف یہ قریب 120 یا ام کھوت کی کلومیٹر علاو 150 130 اراؤنڈ مکۃ المکرمہ پٹھ طائف مگر تمن دہن تہ ٹورسٹ ہزاٹ یعنی سیاحتی مقام آج تہ عربک اکثر لوگ چھٹی مناونے ہیپی ڈے ہو مناونے اوڑ کن رخ کرن تتک موسم نسبتاً بڑ سہانہ آسن یم لوگ گمت ساری واتن طور بار بار الحمدللہ مناسب زون حضرت زید ابن حارث رضی اللہ تعالی عنہ پن غلامہ تلک شارٹ کٹ کن میں ون 120 کلومیٹر شارٹ کٹ کن درائے پہاڑی سفرو کن کینچ دئی وات ات مقامس پہ یت آز طائف ونان تمن دہن تہ طائفی ات ونان مگر طائفکن لوکن یل اطلاع لگ یور سہ صاحب ین وول تشریف فرما سپدن وول یہ مکس اندر نعوذ باللہ تہندِ ون کی فتنہ کھڑا کورمت عقیدہ توحید یعنی یہ دپان ہے کان معبود برحق سوائے حضرت اللہ جل جلالہ جل شانہ طائفک لوگ درائے طائفک شہر نبر مقابل کرنے لنڈ گنڈے انک نوجوان انک کنہ لائنہ کتر لائنہ چوب دن مخالفت کرنے لڑائی کرنے با حضرت سید المرسلین آج تیل اور گسن لوگ پتہ واپس نیرن مسجد عبداللہ بن عباس پہ یا مدرسہ عبداللہ بن عباس یم دونوے چیز نکھ نکھ تتی دفن تہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سد ساد قبرہ اس تو یہ وچن عام قبرستانس اندر مسلمان ہز قبر
इसी कबरा सिद्ध साद कह तमीर कह गुम्बद कह प्यूर लगित यतन जलीलुल कदर सहाबी हजरत अब्दुल्ला इब्न अब्बास रदी अल्लाह तआला अन्हु अलबत तहदिस नावस पे मस्जिद जामे मस्जिद अब्दुल्ला इब्न अब्बास रदी अल्लाह तआला अन्हु मदरसा अब्दुल्ला इब्न अब्बास यत अंदर वही लाइब्रेरी तत लाइब्रेरी वनकन कायम तथ अंदर अत पे वापस नेरो सह बाग मौजूद सह दछन हुंद बाग मौजूद यत बागस अंदर लहू लहान सपदित बेहोश सपदित हजरत रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जमीन मौजूद कुल बासन दच कुल या दान कुल होकमित अंदाज करो न कत्या काल तिम मगर बागुक जमीन आज त मौजूद बे कुंज रचाना त्रिकोणल हूँ गंडित यन वन जख्मी हालतस अंदर हसा आय अति गोम अति थो यमो करार पत ज़ैद इब्न हारिस रदी अल्लाह तआला अन्हु पन्न शान मुबारकन पे वातन अत बागस अंदर बाग मौजूद मगर मैंने अजीज जवानों मैंने अजीज जिगर खाटो बुजुर्गो तथ बागस सुबह सोन क्रह नमाज तथ बागस सुबह तेल सोन क्रह नमाज तमीर बजाय मगर इजाजत दितमुत रसूल रहमत सल्लल्लाहु तआला अलैहि वालिहि वसल्लम गसन लूक नजरा दिवन जमीना आय अति नजदीक लकट मकट मस्जिद ज्यादा खुद ज्यादा आसे 10 फुट 2 फुट कन हज तमि वक्त बासन सह काल तथ गोमुत यह हेको अंदाज कर कोता काल बोट 1400 वरी या कम वक्त गोमुत अत वन मस्जिद रसूल अत वन मस्जिद रसूल यानी अपरी बुनियादी हमल कोर दुश्मनानी इस्लामो अति अम पे बेहोशी हंदिस हालतस अंदर बागस अंदर यवन त्रावन आओ अल्लाह ताला सुन नामोश अकबर हजरत जिब्राइल अमीन अलैहिस्सलाम खिदमत अक़दस अंदर दपन अर्ज करुन तुलियो न दस्त मुबारक थोद इमन ताइफिकन लूकन करियो दाय बद इमन खिलाफ करतो दाय बद अल्लाह ताला हज मुंतजिर तुहदिस दस्त मुबारक तुलनस ताकि इमन दी अमि जुर्मुक सजा मगर फरमाए जिब्राइल बुशुस आमुत वहवन गोर बनित की बुशुस आमुत वहवन गोर बनित की दुआ करुक अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यक़िलून रबायत कौमस मेनिस कर हिदायत यम छीन अक्ल हवन कम अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यअलमून रबायत कौमस कर हिदायत यमन छीन इल्म अस क्या हेताव जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वालिहि वसल्लम बेहोशी इंदिस हालतस अंदर जिब्राइल अमीनस जवाब दिवन फरमायस अगर यमो ईमान ओन अगर यम मेद्राय मुकाबल करने लड़ाई करने मगर यहदी बच नेरन या शुरन हंद शुर नेरन यम ईमान अन कुनिस खुदायस यह सपदो आज सह सोरे सह ताइफ हल्का बगोश इस्लाम कह गर तत बसान कह गर तत बसान वापस वत दई दई त्रे दई वापस वत मक्कतुल मुकर्रमास अंदर कम दो गव मेराजुक मुकद्दस सफर बयान करने कम दो गव अंजाम मुकद्दस सफर मेराजुक यानी अर्श वल आगन वोन दपन सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा ताइफ के वाक़ा पत कम काल के दो गसित आव मेराजुक वाक़ा पेश यानी बेन लफ्जन अंदर बल्कि यह हक अर्श वोल आगन दोप तुम गया ताइफ के लूकन इस्लाम समझाने दीनिच कथ वातनावने अकल वन यम करें तुम मेहमान नवाजी मगर यमो कर मेहमान नवाजी यमन तुल तुहद मेहमान नवाजी करें बहज कर तुम मेहमान नवाजी अरशस नख वतित या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यम तकलीफ
طائف کے لوکو تہ دت طائفس اندر یمن زخمن کر بہ مرہم یل تہند درجہ بہ بلند کر تہند شان بہ بلند کر تہ عزت و وقار سان بہ دعوت دم پانس کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 15 سپارِ اندر سورہ بنی اسرائیل اندر یہ معراج واقعہ یہ جشن نہ مال نہ ورس یہ لوکو یہ اندر تہ بین جائن تڑین جائن خیال کورمت نہ یہ جشن نہ مال نہ ورس وار سمجھو اگر یہ ورس آسے مال آسے جشن آسے تیل گوس بیٚیہِ ؤری یہ دۄہ منومت رسول کریم صلی اللہ علیہ وسلم کت کرزو صرف بحثیت مسلمان بحثیت مسلم تھو سارے تنظیم وٹت تھو ساری پروگرام وٹت بحثیت مسلمان کرو کت عقل ونان اگر یہ ورس آسے مولہ آسے جشن آسے بیٚیہِ دۄہ ییٚلہِ یہ آو دۄہ 27 رجب شب ام دۄہ گژھِ دپن ہے آز چھُ شبِ معراج ہے آز چھُ ورس آز چھُ معراجُک مول کُنہِ جایہِ چھُنہٕ تاریخ اسلامس منٛز کہیں پر ثبوت نہیں ہے بلکہ یہ پیغام اخ انسانیتس درویشی نبر نیرت کرتو تُہۍ کتھ بحثیت مسلم بحثیت مسلمان یہ معراجُک سبق چھُ پیغام تمام کائناتس بالعموم انسانیتس بالعموم اہل اسلام بالخصوص اوے ون بڑا گہرائی اندر وسیع علامہ اقبال علیہ الرحمن دبن سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کہ عالم بشریت کی زد میں ہے گردو گو 53 وری بروٹ آ ون انسانیتس انسان ہسا وات ہر آج کیا کمال نیل آرم سٹرانگ سن زونی پہ وات مریخس پہ وات سریاس پہ وات یل معراجک واقعہ یہ فلسفہ ہچناون بہ ون تہ آج ورسچ دلیل کی بلکہ ون بہ فلسفہ کیا معراجک مقصد کیا انسانیتس کیا دیت امہ معراج ست یسن رب العالمین بذریعہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سورہ بنی اسرائیل اندر سورہ اندر حضرت موسیٰ سند قومچ تاریخ زمانہ نزول شامل ہجرت برو 1 وری گو یہ واقعہ پیش سورہ بنی اسرائیل نازل ہجرت بروٹ 1 وری یعنی معراج پت 1 وری گشتی کور ہجرت حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور سبق کیا یہ پراٹ کھین خاطر منجگول کھین خاطر لڑو بٲگراون خاطر ڈیڑ گنڈ خاطر ات اندر فلسف بنی اسرائیلن تو بنی اسماعیلن یہ ون تمین متنبع کرن تمن یہ وضاحت کرن زی مسجد حرام کعبۃ اللہ حرم مبارک بی مسجد اقصی یمن دنونی ذمہ داری ہسا سنبھال رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم معراجک فلسفی بنی اسرائیلن تو بنی اسماعیلن دنوئی حضرت یعقوب علیہ السلام سندن اولادن اندر یمن یہ ونن زی حرم پاک ٲسِن مکۃ المکرم یا مسجد اقصی ٲسِن دنونی ہن سربراہی ہسا کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم اگرچہ آز کل سہ ڈکنٹرول مسلمانن ہند تسلط نبر مسجد اقصی اللہ تعالیٰ ان تک جلد عالمی اسلام کس تسلطس اندر اور دشمنان اسلام گالن دیکھ تتہ حضرت اللہ جل جلالہ جلس آو تی انتدیب حضرت ون 14 وری بروٹ آو یہ ون آز تان کیا جتھے پہ نہ سچن کا یا آو ایک ساتھ یہ اس مسلمانن ہندس قبضس اندر
یہ آو بدقسمتی سان بون مسلمان ہز کمزوری یا بون سان عملن ہز کمزوری یل ات پہ گارن ہند تسلط سپد یم سانہ کمزوری یم تاریخ اندر سانے کمزوری یم کن یم جائے یم مقدس مقامات سانہ کنٹرول نبر گمت اور ات سورہ شریفس اندر پیغام بنو اسرائیلن بنو اسماعیلن آز ونو اسلام کن دشمنن کیا ہرگاہ تو سرکشی کرو ہرگاہ تو زیادتی کرو تمیک نتیجہ سے نیل اللہ تعالیٰ ہے تہ بدل آز ہے رب العالمین اس حق اس کیا کرو ام خاطر دعا بار بار کیا آسو ام خاطر دعا کرن تاکہ سن ون شن کم از کم سان چشم وشن یل اکہ لٹہ بی گونج تتہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے ژر یم ز مقام یعنی من المسجد الحرام کعبۃ اللہ چھو تہ ناو بوزمت ات اندو اندو یس مسجد چھو ونکن چھ سٹھا وسیع آز کل چھ سٹھا وسیع بوزن کن ذمہ دارن نش بوزن کن چھ پروگرام تمن انشاءاللہ ات حرم پاکس اندر گھن بیک وقت 1 کروڑ مسلمان ہیکن نماز پڑھ 1 کروڑ مسلمان پرن تک بیک وقت نماز آج تہ 14-15 لچھ روپیہ عمرہس اندر آسان حجی چھن کتھی 14-15 لچھ لوگ چھ آز تہ عمرہس اندر آسان اور ام پتہ چھ وتھ نومن چھ انسان نیران بہ کپور آز بہ کپور دراس اور مسجد اقصی اور بیاکھ پیغام چھ امہ معراج یہ چھ مالک پیغام یہ چھ ہے مغربن ہند امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرقن ہند امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید سے ثابت اکہ کھوت زیادہ مشرق اکہ کھوت زیادہ مغرب جنوبن تو شمالن ہند امام حضرت سید المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم اہل علم لکھن دبر ربن کر بیان سبحان الذی اسرا پریت اب نش منزت پاک سبحان اللہ حضرت اللہ جل جلالہ اسرا یم نائٹ واک کرنو روز ہن سیر کرنو کس پن شریک سیود ون تھی پن ساتھی کرنو پن شریک کرنو پن مشیر کرنو پن وزیر کرنو بیاب دی ہے پن بندے خاص بندے مگر بندے خاص عبد چیزے عبد ہو چیزیں دیگرے اقبال نہیں ون باجے دوستن غلط فہمی اقبال سن ناو ہن سی تمن چڑ کھسن اشن زان حجت دینس اندر قرآن سنت نبر بی کان مگر اگر کنس کلام ون یمن دون چیزن تابع سہ رٹنس اندر چھن کانٛہہ کمزوری یس کا کت کر کلام کر شعر ون کانٛہہ چیز ون یس قرآن سنتس تابع آس سہ رٹنس اندر گژھِ نہٕ کمزوری آسن اقبالن وون دپن عبد چیزے عبد ہو چیزیں دیگر او سراپا انتظارو منتظر بند مگر بند خاص محمد رسول اللہ یمس منتظر رب العالمین ولحظ طائف کن لوکن تج تہن مہمان نوازی کریں بحث کرے مہمان نوازی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المسجد الحرام الى المسجد الاقصى یم دوس گمت آسن باب فہد کن باب عمر کن یا باب عبدالعزیز کن یوت تائیں ازیک حرم بننے اوس روزن ہانی اگی گھر پہ گو معراج سفر شروع بخاری کس حدیث اندر آمد بس ام سات حتیمس اندر
نیم بیداری ہندس حالتس اندر ام ہانی ہند گر امی اندے امن بہ عرض چھس کران مگر ون چونکہ حرمک تعمیر بڑھو سہ موجود ون تتن کی تتن سہ موجود کی من المسجد الحرام الى المسجد الاقصى حرم حرمت والی مسجد عظمت والی مسجد شان والی مسجد بڑی قدر قیمت والی مسجد حرم یہ احرام گنڈ کس حالتس اندر کان چیز نم کھنڈ تلن جائز یم سات محرم احرام آسس گنڈ موئی وال کڑن جائز پیوش مارن جائز زی تیز کلامی بد کلامی جائز حرمت والی مسجد عظمت والی مسجد بڑی شان والی مسجد طالب الحاشمین ست واریاہ ناو لکھ بلغ العلا بکمالہ کتاب ہندس صورتس اندر میں عرض کرن مسجد مگر مسجد سا مسجد یہ اخ نماز پرنس 1,00,000 نمازن ہند ثواب اگرچہ کینچن اہل علمن ہند خیال یہ ہسا سرسی حدود حرمس پہ یعنی اگر ہسا کھانا مسجد جنس اندر تہ پری نماز امس تہ دی لچھک ثواب مگر زیادہ اہل علم ات ست اتفاق کران تم شرط تھوان ات مسجد حرام کعبۃ اللہس اندو اندو یس مسجد کعبۃ اللہس اندو اندو یس مسجد اچھ ونان مسجد حرام الا المسجد الاقصى معراج کی مقدس سفر شروع سپدو مسجد حرام پہ حرم پاک پہ مسجد اقصاس تائیں کنس پیغمبر سز قبر پہ بیس پیغمبر سز قبر تائیں نہ مسجد دنیا سے اندر بہترین جائے مسجد بدترین جائے بازار بلا وجہ میں تت بہن الہی آشنا ساتے ایجاب دل کر جوانی الہی آشنا ساتے ایجاب مکس کن نیرہا برے زیار اچھن شہ جار بن ہمیں تور واتے اچھن شہ جار بن ہمیں تور واتے دلچ دبے رائی سن ہمیں ہجیر دیشے دلچ دبے رائی سن ہمیں ہجیر دیشے من المسجد الحرام الى المسجد الاقصى یہ معراج کی مقدس سفر معراج کی مقدس سفر سپدو مسجد حرام پہ مسجد اقصاس تائیں اوے شروع گومت لفظ سبحان اللہ تمہ سات بڑ تعجب خیز آج چھنی زیادہ تعجب خیز ٹیکنالوجی ووس طور انسان ووت توت رب سدی علم ست رب سدی عقل ست امی ہر کران کوشش واتنس یعنی مریخس تائیں سریاس تائیں مگر یل زن امی دو امی بروٹ واریا تشریف نیو حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم الاقصی دور کی مسجد دور کی مسجد تم دو پیدل سفرس لگن 40 دہ کم از کم مکۃ المکرمہ پہ مسجد اقصاس تائیں کم از کم 40 دہ امہ دہ لگن پیدل سفر کرنس اور اتوس عیسائیت گڑ امہ سات بنی اسرائیل ہند دینک مرکز مسجد اقصی ابراہیم علیہ السلام سن ہجرت گاہ کعبۃ اللہ پہ نیرنے پت حضرت حاجرہ کور ہجرت حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام اتی روزن
गो अहमियत इस्लामी तारीख अंदर गोड़े दर दरबारी हजरत अल्लाह माइलेज की हिसाब 1,000 मील दूर 1,000 मील दूर मक्कतुल मुकर्रमा पे मस्जिद अक्सा ताई मगर रब करन बयान सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक्सा। असरा रात का सैर बराबर न रात सिंदिस पूरे हिस्सस अंदर बल्कि कैचस हिस्सस अंदर रात टिटवारस अंदर वन दौर हाजिर के नौजवान बल्कि के अहले इल्म ते एतराज करन हे इच्छा अकल मानन अकल मानन यली मान रब्बुल आलमीन अकल कर खश यतन फैसला आज दरबार हजरत अल्लाह यतन साहिब आश मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अकल गई तजन यतन यमन दोन चीजन हुन मुदाखलत आश। इकबाल ने वो दबन अच्छा है कि साथ रहे पास बाने अकल, अच्छा है कि साथ रहे पास बाने अकल, लेकिन कभी कभी इसे तन्हा भी छोड़ दे, लेकिन कभी कभी इसे तन्हा भी छोड़ दे। जान सको मुसलमान गश अकल वोल आसन इंसान गश अकल वोल आसन। बुखारी हदीस हसा अल अकल असली दीनी मैंने दीन बुनियाद अकल पे मगर ये कुरान सन्नतस नबर गन करुस खश। हजरत अली सुद फरमान दपन मे अकल वन मोजस करो मसा तलपतिस क्या यह साफ अगर गलपति तरफ गाफ मगर मे अकल पे तन पत्थर ये मे वुच मोजस मसा कर पे खोरस हजरत रसूल करीम। अच्छा है कि साथ रहे पास बाने अकल, लेकिन कभी कभी इसे तन्हा भी छोड़ दे। अकलोस वन मच गई चाय मन दद प्यालस मन अकल वन सन त्रयित मगर दीन वन अगर से मन पची चे हलाल क्या मछ हंदिस अकिस परस अंदर जहर बेस परस अंदर शिफा थोमुत रब्बुल आलमीन और तह तजुर्ब कोर्मुत यमिस कर सह कर मछ ये प्यालस अंदर गसन यह यथ पौड़ बेहवन यह दौल पहन बेहवन माशा अल्लाह ताला सद फितरत यह दौल वसन अथ अंदर यह कोशिश कर सह पख अथ अंदर त्रावनस यथ अंदर जहर आव सन्नत मुताबिक न यह बढ़न वार ताकि जहर सपद ज़ाइल हलाल तुह अगर मन पच तो चयो आशा कर। अच्छा है कि साथ रहे पास बाने अकल, लेकिन कभी कभी से तन्हा भी छोड़ दे। बहुत सर्ज करन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना लहु हौलहु लिनुरियहु मिन आयातिना। ये और वातन मस्जिद हरामस अंदर मंजर दोहली थे रात ज्यादा पहन बासन अंदाज नहीं दोहली ये पकन कि रात कि पकन मे बार बार यह आय पेवन याद लिनुरियहु मिन आयातिहि। ये मस्जिद हराम बेक ओंद पत रब्बुल आलमीन दपन अत वुचु तुम रब्बुल आलमीन सुन नई कुदरत। फलसफे मेराज आज ति वुचु 10 लाख लुक अटेंड कर 10-15 लक्षन लुकन अटेंडेंस हाजिर कस पुलिस वालिस वुचु न बंदूक अत क्या हाइन मे कह दुनिया इंसान कस पुलिस वालिस वुचु न बंदूक अथस क्या कमचा अथस क्या लूर अथ आलमीन तेज कलाम सत रोब पेवन ये कुन जाय गोस वो वालन नफर 15 आमित 1500 पुलिस वोल गो 3 कंपनियन हाजिर अ 15 लाख लूख हाजिर 30 लाख लूख हाजिर अम खुद ज्यादा हाजिर अरफात किस मैदानस अंदर मुमकिन तह बासु वुचमुत मगर कह लटि गि वुच मे पुलिस वालिस बंदूक किसी को मैं
لنريه من آياته إنه هو السميع البصير. اللہ تعالیٰ سن واضح دلائل، اللہ تعالیٰ سن واضح آیات یم سۭتۍ اَسہِ یہِ سپدن حٲصِل زِ ضرور چھِ اَتہِ اللہ تعالیٰ سٕنٛدِ ہدایت مطابق اللہ تعالیٰ سٕنٛدِ کمالات سمجھ یِوان أکِس مسلمان اتی پٮ۪ٹھ سپُد یہ معراجُک سفر سپُد شروع براقس پٮ۪ٹھ براق مشہوٗر سوٲرۍ اکھ یُس کھرٕ سٕنٛدِ کھۄتہٕ بوٚڑ پہن گُرِ سٕنٛدِ کھۄتہٕ لۄکُٹ پہن یعنی درمیانس اندر ییٚمِس ناو کوٚرمُت براق برق وُزمل ونان تیوٗتاہ تیز رفتار ییٖژاہ تیز رفتار وُزمل آز ییٚلہِ تگان چھُ ساینس دانن سیکنڈن اندر آواز واتناوٕنۍ میٖلہٕ وادن آز ییٚلہِ ساینس دان بڑی ایجادات کرِتھ رٮ۪تن ہُنٛد سفر گھنٹن اندر طے ہٮ۪کان کٔرِتھ کیٛازِ آسہِ نہٕ یہِ کوٚرمُت حضرت رب العالمین مرزٲے مٲنتن یا مت مٲنتن سون ایمان بروح بجسد عالمی بیداری ہندس حالتس اندر کور معراج حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم لفظ معراج لغوی معنی اوپر جانا اوپر چڑھنا اور شرعی معنی سو خاص واقعہ سو خاص معجز یس انجام آو بذریعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھسن وکے تن براکن روم کورنیا کھسن وکے تن براکن روم کورنیا تمس فرے مو جبرائیل یتا سوار یل امس پہ سوار سپدو کا سوار تس آسان یل پت آزمومت آسان سہ چھُنہٕ پت کران کینٛہہ مگر یل گۄڈنِکہِ لٹہِ سپدس کانٛہہ سوار أمِس چھُ باسان یہِ عجیٖب چیٖزا ہورٕ ہِش کران روم کرن گو مولوی صٲب ونان أمۍ ہسا آیہِ ہورٕ ہِش کرٕنۍ مگر جبریٖل امیٖنن تھمووُس شان جبریٖل امیٖنن تھمووُس پُشتہٕ دوٚپنس خبردار ژےٚ واللہ یہِ سوارا چھُ یہِ نہٕ کھوٚتمُت ژےٚ واللہ یہِ سوارا چھُ یہِ نہٕ کھوٚتمُت تہِ گوٚو برے پُشتہِ خۄدے زا چھُ یہِ نہٕ ہیوٚتمُت تہِ گوٚو برے پُشتہِ خۄدے زا چھُ یہِ نہٕ ہیوٚتمُت پھش دیُت جبریٖل امیٖن تھمووُن أمِس سوارِ ہُنٛد کمر پُشتہٕ دے صبر کر آز تام چھُے نہٕ ژےٚ پٮ۪ٹھ یُتھ سوار سپُدمُت زانٛہہ دپان چھُس ژےٚ واللہ یہِ سوارا چھُ یہِ نہٕ کھوٚتمُت تہِ گوٚو برے پُشتہِ خۄدے زا چھُ یہِ نہٕ ہیوٚتمُت دپان چھُس ہوش کرے خیرو ورا چھُ یہِ ماشاء اللہ یسن آسہِ رب العالمین ونن وول آسہِ جبرائیل امین اور حاضر آسہِ اتٮ۪ن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوارِ کُن ونن براقس کُن ونن جبرائیل دپان چھُس ہوش کرے خیر الورا چھُ یہِ محمد مصطفیٰ بدرو دجا چھُ یہِ خبردار ژےٚ چھے نا پتہ سوار کُس سپدِ یہ حضرت محمد عربی عظمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى منزت پاک تمام آبو نش رب العالمین یم سیر کرنو رٲژ ہندس أکِس حصس اندر پنن خاص بند حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مسجد حرام پہ گوڑ مسجد اقصاس تائے ام پتہ سدرت المنتہاس تائے یہ سورہ نجم کن آیاتن اندر ثابت چھو ون عقلی ہز کرے میں کت
مگر ذہن مز درایام یہ ونن اوسم تہ روزاو اتی یاد پوم رب العالمین عقل ون ہتھ یہ ممکن یوت 1,000 میل دور رات سندس اکس حصس اندر بلکہ ونیو تھی اچھ ٹٹوہرس اندر بلکہ ونیو تھی دروازس تراو ہانکل یم تم پرانہ ہانکلہ آس نبر نیرو اور یمو پھیل ہانکل آس ونہ اور یور کرن تو کت میں سمجھ دپان برابر دروازہ ہانکل یہ کرن وہ سوال ہت عقل مانیا عقل تہ مانیا ونکن بجے 10 منٹ کم یت گڑی 10 منٹ کم بجے یت گڑی اگر ات سیل کرو نبر ڈسکنیکٹ کرہون بجلی ژٹو ات 8 دہ وچھو ٹائم ات کیا 10 منٹ کم ریت وچھو ٹائم 10 منٹ کم 10 وہر وچھو ٹائم 10 منٹ کم 50 وہر وچھو ٹائم 10 وہر 50 وہر وچھو ٹائم 10 منٹ کم آج کن رب العالمین تگہ امہ سات زمین و آسمان تمام حرکات آئی سسپینڈ کرنے سالانہ گردش روزانہ گردش زمین و آسمان تمام حالات آئی سسپینڈ کرنے سٹے بس رک جاؤ نہیں ہلنا ہے میرے پیارے کو آج میرے پاس مہمان گرامی کی حیثیت سے آنا ہے اہل عقول کیا پن فرسودہ عقل پر دعوت دیون ہے یہ ممکن رات سندس کن حصس اندر کوتا ٹائم لوگ تزان اللہ مگر واپس یعنی آئی ہانکل شوی علن یعنی رات سندس اکس حصس اندر آو یہ سوری سفر انجام حرم پاک پہ مسجد اقصا تائ ات پہ سدرت المنتہا تائ 7 آسمان حالات یم ساری کرنو سر رب العالمین حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بارکنا له حوله لنریه من آیاته انه هو السمیع البصیر رب العالمین یہ تگہ آز پت کرور بد ولی تہ تک چیلنج کرت کا انسانی عقل واتی ن تور عقل تو فکر تور کوت سوزت کم مال چت سہ دریاو عقل تو فکر تور کوت سوزت کم مال چت سہ دریاو بڑن بڑن ہز عقل روز اتن سسپینڈ بڑن بڑن پیو مانن یہ بروح بجسد بیداری ہندس حالتس اندر کرنے سیر رسول کریم صلی اللہ علیہ وسلم مسجد حرم پاک پہ مسجد اقصا تائ پتہ سدرت المنتہا تائ اور انسانیت آو پیغام امہ معراج ساری کھت بوڑ تحفہ معراج ساری کھت بوڑ تحفہ سہ نماز اوے کس حدیث مبارکس اندر آمد الصلاۃ معراج المومنین نماز مسلمانن معراج ات پہ معراجس پہ عبد معبودس درمیان ملاقات سپد معبودس تو محبوبس درمیان ملاقات سپد مسلمانس 5 لٹہ دہس یہ ملاقات با حضرتی اللہ جل جلالہ معراج یہ وہر گسو زیارت کرنے وریس گئی نمازن چھٹی شریعتن گئی نمازن چھٹی نماز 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 یت رسول کریمن فرمو نماز میان چشمان مبارکن ہن ٹھنڈک الصلاۃ معراج المومنین کیا حدیث اندر ون اوے بیس روایتس اندر یل عرض آو کرن بند کر حض آسن پنس ربس نزدیک معراج بند کر آسن ملاقاتس اندر رب العالمینس جواب دتک سجدہ کس حالت لہذا سوز گداز سان آجو یہ نماز پڑھن کوشش آجو کرن پنن پان ڈسکنیکٹ کرنے تمام دنیا نش امہ باوجود تہ کن سات شیطان غلبہ کرن امہ باوجود تہ شیطانس پن ذمہ داری سہ کوشش کرن تت جو نا کھوتن کی تت جو نا کھوتن کی شیطان دپان اگر یہ میانہ ون ستم ترو نماز بہ گوس کامیاب
اس دپان ہے بہ پڑھا نماز مے چھ نماز مز خیالات ییر خیالات مگر نماز پڑھو یہ معراج فلسفہ معراج تحفہ دتمت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم واخر دعوانا